اسلام عليڪم استاد ساٿيو دوستو اڄوڪي قسط جيڪا آهي پيٽل جي اليڪشن جي حوالي سان آهي اليڪشن ڪاميٽين جي حوالي سان آهي ۽ پيٽل جي بي رحم سياست جي حوالي سان آهي بي رحم سياست ان جي ڪري چوندس ته دوست دوست جي پويان ڪيئن لڳل آهن ساٿي ساٿين کي ڪيئن هيٺ ٿا ڪن ۽ ٻيو به ٽاپڪ اهو هوندو ٽين ٽين شين ۾ اها هوندي ته جيڪو آهي ڪيئن جيڪي ڳالهائڻ وارا ماڻهو آهن اهي نٿا کپن ۽ ڇو نٿا کپن سڀ کان پهرين سڀ کان پهرين ڳالهه ته پي ٽي ايل جي اليڪشن تي اچون ٿا پي ٽي ايل جي اليڪشن ۾ ٻه اليڪشن ڪاميٽيون ٿي چڪيون آهن پهرين اچون ٿا سائين غلام رسول مهر صاحب جي ڪاميٽي تي ڳالهائينداسين سائين غلام رسول مهر جي ڪاميٽي هينئر جيڪا موجود آهي ان اڳ ۾ به حلف کنيو آهي اڳ ۾ قسم کڻي اليڪشن ڪرائڻ جو اهو ٿيو ختم پوء وري جيڪا سا دوباره اليڪشن ڪاميٽي جيڪا سا تشڪيل ڏني وئي آهي وري انهن حلف کنيو آهي جيڪا هاڻي سائين غلام رسول مهر صاحب انهن کي حلف کڻايو آهي هاڻي وري ميمبرشپ ٿيندي پهرين به ميمبرشپ ٿي هزارن جي هزارين روپيا جيڪي سي ڪليڪٽ ٿيا هر يونٽ مان هزارين هر يونٽ مان ته جيڪو آهي لکن جي تعداد ۾ ان جي ڪليڪشن ٿي هڪڙي يونٽ مان هزار 20 هزار 30 هزار 40 هزار لڳ ڀڳ جيڪو آهي هڪڙي يونٽ مان جيترا ميمبرشپ هئي اوترا جيڪي سي ڪليڪٽ ٿيا ان جو ڪو حساب ڪتاب ڪونهي هاڻي وري ڦرڦران ٿيندي هاڻي ٻئي ڌڙا جيڪي سي جيڪو سو وصوليون ڪندا وصوليون هڪڙي هڪ چڪر ٿي اها اليڪشن ڪامياب ڪون ٿي وري دوباره ٺهي آهي هاڻي وري ٻه اليڪشن ڪاميٽيون هو الڳ ٿي ميمبرشپ ڪري هي الڳ ٿي ميمبرشپ ڪري استاد ويچارو هاڻي هن کي پئسا به ڏيندو ميمبرشپ هن کي ووٽ ڏيندو وري انهن اڳواڻن کي سيٽن تي اچي ويهاريندو سلام آهي استاد کي به سلام آهي ۽ هنن جي سوچ کي به سلام آهي ڪم ڪجهه به نه اليڪشن ٿي اڳ ۾ پنج سال اڳ ۾ ان جو جيڪو توهان جو منشور هو جيڪي توهان جي ايجنڊا هئي ان تي توهان استادن کي ڇا ڏنو اهو نه پڇا ڪيو ڪارڪردگي نه پڇا ڪيو جيڪڏهن ڪارڪردگي پڇا ڪندا ته فلاڻي ڪم ڪرڻ ڪونه ڏنو فلاڻي ڪم ڪونه فلاڻو ڪورٽ ۾ هليو فلاڻو هي ڪيو فلاڻي هي ڪيو اهي خبرون هونديون عام استاد ڪم ٿو گهري اچون ٿا اهو ٿيو توهان جي پاسي پئسن جي گيم وري ٻي جيڪا ٽاپڪ آهي ٻيو ٽاپڪ اسان جو جيڪو سو دوستو ٻيو جيڪو آهي ٽاپڪ اهو آهي ته بي رحم سياست پئي چلي بي رحم ائين ته ڪيئن پنهنجي دوست کي جيڪو آهي جيڪو سو ڪيرائين ٿا هاڻي گهڻا ئي اسان جا جيڪي سي جيڪي معزز اسان جا اڳواڻ هيا انهن جو ٽائيم پيريڊ ختم ٿي چڪو آهي هاڻي هو مرڪزي اليڪشن ۾ يا اليڪشن ۾ بيهي ڪون ٿا سگهن ڇو ته ان جي بقايا صرف ٽي سال ڪونهي ڪا سو هي سڄي گيم جيڪا مون جيڪا آبزرو ڪئي منهنجو اهو خيال آهي ته اها ويندي مئي تائين ڪنهن ڪنهن ذرائع کان به مون معلومات ورتي آهي حاجي شفيع محمد سٺيو کي جيڪو آهي نه بلڪل هن گيم مان آئوٽ ڪرڻ جي موڊ ۾ حالانڪه حاجي محمد سٺيو شفيع محمد سٺيو سان تقريبن اڌ سنڌ ته موجود آهي اڌ سنڌ تنهنجي عزت ڪري ٿي ماضي ۾ اسان سائين شفيع جا جيڪي سي مخالف رهيا هياسين پر جڏهن مخالفت ڪندا هياسين ته هن سان استاد محبت ڪندو هيو هن کي استاد چاهيندو هو ڪمينٽس ۾ باقاعده اسان کي انڊيڪيٽ ڪندا هيا سر هي ڳالهه توهان جي غلط آهي هيئن آهي هيئن حاصل مقصد جيڪو به آهي غلام رسول مهر صاحب صاحب اڌ سنڌ هئي غلام رسول مهر صاحب کي جيڪڏهن گهٽ وڌ چئون ٿا ته ان کي جيڪو سو ان جي دفاع ۾ نه پر هاڻي 5% به ماڻهو ان جي دفاع ۾ ڪون ٿا ڳالهائن معنيٰ غلام رسول مهر صاحب جيڪو آهي پنهنجي جيڪا اليڪشن ٿئي ٿي فيئر اليڪشن ٿئي ٿي هڪڙي اليڪشن ڪاميٽي ٿئي ٿي ته ان ۾ جيڪو غلام رسول مهر صاحب جو کٽڻ ناممڪن آهي ڇو ته حاجي شفيع محمد سٺي جو جيڪو سو چاهت وارو گراف جيڪو آهي اهو مٿي آهي حالانڪه سائين انتظار صاحب غلام رسول مهر سان گڏ آهي سائين رفيق جروار جي ته ڪا خبر ڪونهي ڪهڙي پاسي به اچي سگهي ٿو سائين محب کوسي صاحب جي به ڪا خبر ڪونهي حيدرآباد ضلعي منهنجو اثر رسوخ سٺو آهي پر جيڪو آهي چڙهندي پاسي هر ڪو هوندو خير اصولي سياست ڪونهي ڪا بي رحم سياست آهي پي ٽي ايل ايف جي هاڻي صرف ۽ صرف سائين صفي محمد سٺي کي سياست بابا اليڪشن ڪريو مڙس ماڻهو ٿي اليڪشن هار جيت ٿيندي رهندي آهي توهان چپڙيا پيا عهدن سان پنج سال توهان کي ڪا ڪارڪردگي ٽي سال توهان جو پيريڊ هو توهان پورو ڪيو باقي ٻه سال اضافي توهان غير آئيني غير طريقي سان توهان کي انڊسٽريز کاتي ڊي نوٽيفائيڊ به ڪري ڇڏيو آهي بابا توهان سو ڪالڊ آهيو توهان ايڪس آهيو هاڻي ايڪس ڪهڙي حساب سان توهان اهي پيٽرل جي آئين جون ڌڄيون جيڪي آهن 2015 کان اڏايون پيون وڃن 2015 کان وٺي پيٽرل جي آئين تي ڪو به عمل ٿئي ڪون پيو نوٽيفڪيشن پنهنجي مرضي سان پني ڪن فلاڻو هي عهديدار منهنجو هي فلاڻو هي موجب ڊويزن حيدرآباد سان ته مشڪري لڳي پئي آهي اسان جي لاڙ جي جيڪا ڊويزن آهي جنهن ۾ اسين آهيون جنهن ۾ نو ضلع آهن اسان وٽ هاڻي ماڻهو به ڪون بچيو آهي توهان حاجي شفيع محمد سٺي کي به توهان آئوٽ پيا ڪريو اسان جي لاڙ ۾ ته هاڻي اهڙو ڪو ماڻهو ئي ڪونهي ڪو اهڙي شخصيت ئي ڪونهي جيڪو توهان جيڪي اپر سائيڊ وارا دوست آهن جيڪي توهان قابض آهيو حاوي آهيو تنظيم جي مٿان اسان جي جيڪو سو اها شي به آهي خير بي رحم سياست آهي حاجي حاجي شفيع سٺي سان ظلم ٿي رهيو آهي جيئن ماضي ۾ انتظار صاحب سان ٿيو هيو جيئن ماضي ۾ ٻن سان ٿيو هيو اهو ساڳو ڪم جيڪو آهي جيئن شايد سائين انتظار صاحب جا جيڪي پيرا کڻندا ته ان جا دوست هيا اهڙي ئي طريقي سان ٻين دوستن جو به ٽائيم پيريڊ ختم ٿيو آهي ته اهڙي حساب سان حاجي شفيع محمد سٺيو به پيرا کڻي اهي پيرا ڪيڏانهن ٿا وڃن. خير اچون ٿا ٽئين پنهنجي ٽاپڪ تي. دوستو ٽيون ٽاپڪ جيڪو اسان جو آهي اهو آهي جيڪو سو ڳالهائڻ وارا ماڻهو اسان کي نٿا کپن اداري جي اندر هن چڪر جيڪو آهي جيڪو سو ورڪنگ ڪاميٽي جو اجلاس ٿيو جيڪو سائين غلام رسول مهر صاحب هينئر ڪوٺايو جنهن ۾ جيڪي سي ڪجهه چار پنج ضلع هيا ججها ماڻهو ڪون هيا سائين سائين ناظر نظاماڻي صاحب ڪون هيو سائين جيڪو سو ڪافي ماڻهو ڪون هيا ۽ اهڙا ماڻهو جيڪي هاڻي پنهنجو ضلعو هارائيندا اهي ماڻهو ويٺا هيا اهي پنهنجي ضلعي کي بچائڻ جي لاء ان جيڪا ٽي امبريلا آهي مهر صاحب جي امبريلا جي هيٺان ويٺا ته توهان اسان جا حمايتي هجو ته جيئن ضلعن ۾ اليڪشن ٿئي ٿي ته توهان جو اسان جي مٿان ساٿ هجي جيئن آئون نالا به کڻندس جيئن جيڪو سو آهي سائين شاهه صاحب جو ضلعو آهي سائين نذير شاهه وارن جو ضلعو جيڪو آهي جيڪو نوشهرو فيروز سائين جي پوزيشن جيڪا آهي هينئر ڏاڍي ڪمزور آهي ته اها هار هاڻي سائين مهر صاحب انهن جي پويان پيو هلي ڪجهه ٻيا به ضلع هاڻي نالا ڪونه ٿو کڻان آئون معذرت ڪيان ٿو سائين نوشهري فيروز واري جي دوستن کان مون کان ڏک ڪندا پر واقعي جيڪا سا سائين مهر صاحب جي پويان اهي آهن جيڪي جيڪو آهي هارائڻ وارا آهن معنيٰ جيڪي پنهنجا ضلع جيڪي فيئر اليڪشن ٿيندي هارائيندا تنهن جي ڪري هو نٿا چاهين ته فيئر اليڪشن ٿئي اهي ڪن ڀرين پيا مهر صاحب جا بس بابا پيرالل باڊيون ٿيون ٿين ڌڙا ٿا ٿين ڇا به ٿين اليڪشن ڪرائي ڇڏ هوڏانهن هو جيڪڏهن پنهنجي اليڪشن ڪاميٽي ڪرائي ٿو ته ائين يا ته ڪورڙن جا حڪم ايندا ته ڊلي ٿيندو اسين ائين ضلعي جا صدر ٿي ويٺا ته ٽيزرين ۾ اسين ڪم اينداسين ته مهر صاحب سي هينئر جيڪا ميٽنگ ٿي توهان ويڊيون کي غور سان ڏسندا ته ان ۾ ضلعن جا صدور صاحبان ڪون هيا اڌ سنڌ کان مٿي ڪون هئي ته اها اسان فيل سمجهنداسين اها سنڌ جي استادن جي منشا ڪون سمجهنداسين اها ڪاميٽي جيڪا جوڙي وئي آهي اهو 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 جيڪو آهي توهان وٽ مينڊيٽ ئي ڪون هو ۽ بغير مينڊيٽ جي ڪم ڪيو ويو. خير ٻيو جيڪو ڪم ٿئي ٿو ان جي به اسين حمايت ته ڪونه ڪنداسين اهو به ڪم غلط آهي. خير ڏسون ٿا وقت وڏو بي رحم آهي اڳيان ڇا ٿو ٿئي. اچون ٿا جيڪو اسان جو مقصد آهي ٽين ٽاپڪ جو اهو آهي ته ڳالهائڻ واري ماڻهن کي ڪونه ٿو آندو وڃي. هاڻي جيڪي نوشهري فيروز جي اندر ڪافي منهنجا دوست آهن جيڪي ڳالهائڻ وارا آهن نوجوان قيادت آهي انهن ته باغي آهن باقاعده ۽ جيڪو آهي نوشهري ۾ خيرپور ضلعي ۾ به ڪافي منهنجا دوست آهن جيڪي ڏاڍا ايڪٽو آهن ڳالهائڻ وارا آهن پر انهن کي مجبورن هي ڪڏهن به اچڻ ڪونه ڏيندا ڇو ته تعلقن جا صدر صدر صاحبان جيڪي ڌنڌو ڪن ٿا ڌنڌوڙي آهن ضلعي جا صدر صاحبان خود ٽيزري جا بادشاهه لڳا پيا آهن ننڍڙيون ننڍڙيون بادشاهون هر ضلعي جي اندر جيڪو آهي نه هنن استاد اڳواڻن جون جيڪو بادشاهتون قائم آهن ته ڳالهائڻ وارن ڪڏهن به اڳيان ڪونه اچڻ وري جيڪڏهن ڊويزن تي انهن کي ڪو عهديدار ٺاهيو به ويو ڊويزن جي اندر اهڙو عهدو ملي ويو جيڪو مرڪزي ورڪنگ ڪاميٽي جو جيڪو سو ميمبر ٿي ويو اهو اهو اتي سوال ڪندو هو ان کان اها ڪارڪردگي پڇا ڪندو هو انهن کي جيئن اسان جهڙو ڪو اچي ويو ته هن کان پڇا ڪندو ته بابا توهان اليڪشن ۾ هي مينڊيٽ جيڪو توهان ورتو اهو توهان جي جيڪا سا اليڪشن ڪيمپين جي اندر توهان جيڪو سلوگن هلايو يا جيڪي ڳالهيون توهان ڪيون يا جيڪي توهان ٻڌايا جنهن نالي تي توهان ووٽ ورتو اهي ڪم ڪٿي آهن توهان ٻين ڳالهين ۾ الجهايو نه توهان هن ڳالهه تي ڳالهايو ته اهڙا ماڻهو هي ڪڏهن به اچڻ ڪونه ڏيندا حيدرآباد ڊيز جي اندر کوڙ سارا اهڙا نوجوان آهن جيڪي ڳالهائڻ ڄاڻن ٿا پوري نو ضلعن جي اندر توهان کي معنيٰ 20 25 اهڙا نوجوان آهن جيڪي باقاعده پر ڪڏهن به توهان توهان کي ٻولڙيا کپن جيڪي فائل کڻي هلي جي سر يس سر اهڙا ماڻهو کپن خير اچون ٿا پيٽرول جي بيرحم سياست واقعي ڏسون پيا اسان ڏسندا پيا اچون اسان جي جيڪا 18 سال سروس ۾ ته اسان رڳو توهان جا جهيڙا ئي ڏسندا اچون پيا اڳيان به اسان کي جيڪي حياتي آهي جيڪي سروس آهي ڏسندا رهنداسين مزو لڳو پيو هوندو اچي وقت اچي ته پوء ڏسنداسين شين کي دوستو ويڊيو وڏي ٿي ويندي اڄوڪو جيڪو گفتگو هئي اها ان ٽن شين تي هئي هڪ حاجي شفيع محمد سٺي جو ٽائيم پورو ختم پيو ڪيو وڃي ٽين جيڪا اسان ٻه اليڪشن ڪاميٽيون ٿي چڪيون آهن ۽ جيڪو آهي ڳالهائڻ واري ماڻهن کي اڳيان نه آندو وڃي هڪڙي جيڪي سي اهي شيون آهن thank you.